مٺڙا ساهه هليا وڃ، سهڻا ساهه هليا وڃ، مٺڙا ساهه هليا وڃ، سهڻا ساهه هليا وڃ، مٺڙي موت هلي آ، مٺڙي موت هلي آ، هلي آ، هلي آ، مٺڙي موت هلي آ. جيءُ جنهن کي چيم بجو تنهن کان مليم، چوٽ ڏاڍي رسيم تڏهن خودڪشي ڪيم. بجو تنهن کان مليم، چوٽ ڏاڍي رسيم تڏهن خودڪشي ڪيم. ابا ٿڪ کوڙ چرا، هي ڇا ٿو ڪرين؟ ها، پڪوڙا پيو وڪڻان. بابا، ڏات جيڏي اک اٿئي، ڏسين ڪونه ٿو ته مان خودڪشي پيو ڪيان، وري به پڇين ٿو ته ڇا ٿو ڪرين؟ تڏهن ته نه پوڙها سو ئي پوڙها. اڙي ري، واقعي جيڪڏهن توکي خودڪشي ڪرڻ جو ايڏو شوق هو ته مون کي چئين ها ته بندوق جي هڪڙي ئي فائر سان ڪيانء ها پورو. اڙي تو جهڙي پٽ کان ته کٽ خالي ڀلي آ. نه بابا نه، بندوق جي گولي بابا سور ڪندي آ ڏاڍي. نه، مون کي سڪون جو موت کپي، سڪون جو، پر تو جهڙا سڪون سان مرڻ ئي ڪونه ٿا ڏين نه. ڀلا ٻڌ، ڏنڊن وارو موت ڪيئن لڳندوئي؟ بابا پوڙها، ڏنڊا ناهن مرندا، ماڻهو مرندا آهن، ماڻهو، چمچن جي دعا سان. اڙي ڄٽ جا پٽ، اهي ڪرڙ جا اڻ گهڙيا ڏنڊا نه ٻه ٽي لڳندئي، پوء پاڻهي ئي تنهنجو دماغ اهو ميڄالو جاء تي ايندوئي. پوء ٻڌاء، مرڻ ۾ مزو ايندوئي يا نه؟ ها ڪر يا نه ڪر. نه بابا نه، ڏنڊا مغز ۾ لڳندا ته رت وهندي، رت مان ڏسندس ته منهنجو هانء ڦاٽي پوندو، مان مري ويندم. نه بابا نه، ائين نه ڪر بابا. ته پوء ٺيڪ آ، مرڻو ته توکي آهي ئي آهي، پوء اڄ لاهيان ٿو تنهنجي اها کٽ. موت ۾ پوڙهو ڇتو ٿيو آ بابا. بيهه نه ڀلا. وڃي ڪاڏي ٿو؟ شادي بيزار ڪري ماريو ٿي نڀاڳا. اٿ اٿ دڪان مال کي چا هل هل وڃان ٿو نه ڪم شانتي. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.